وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین نصر اللہ ءَ گوشتگ کہ 348 مردم ءِ لڑ گوں سرجمیں تفصیلاں بنجاہی تہی کارانی وزارت ءَ داتگ۔ بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ مرگ ءِ دم ءَ ہڑتال جاری، 15 روچ سرجم۔ پنجگور ءَ پاکستان ءُ ایران ءِ سیمسر ءَ بیپار، موبائل کمپنیانی انٹرنیٹ ءِ بند بوگ ءُ ایدگہ لوٹانی ہاترا شٹر ڈاؤن ہڑتال۔ منا چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ شپ ءِ 10 بجے، نومبر ءِ 23 تاریخ ءُ روچ چارشنبہ انت۔ نوں دلگوش کنے سرجمیں ہالاں۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصر اللہ ءَ گوشتگ کہ 348 مردم ءِ لڑ گوں سرجمیں تفصیلاں بنجاہی تہی کارانی وزارت ءَ داتگ۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ تہی کارانی سیکرٹری ءِ چیردستی ءَ بیگواہیں مردمانی بابت ءَ سیل جوڑ کتگ۔ سیل ءِ انچارج ایڈیشنل ہوم سیکرٹری انت۔ گوستگیں روچاں چہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ بیگواہیں مردمانی لڑ ءِ بابت ءَ رابطہ کنگ بوتگ ءُ ما آہاں لڑ داتگ۔ نصر اللہ بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ہوم ڈپارٹمنٹ ءَ ہم اے لڑ رسینتگ۔ 348 مردمانی لڑ گوں سرجمیں تفصیلاں سردار اختر مینگل ءِ سروکی ءَ پٹ ءُ پولی کمیشن ءَ ہم دئیں۔ آئی ءَ گوشتگ کہ امید انت کہ آمیدگس، سرکار، ملک ءِ ادارہ ءُ سیاسی پارٹی بیگواہیں مردمانی جیڑہ ءَ ملک ءِ قانون ءِ رہبندانی حساب ءَ گیش ءُ گیوار کنگ ءَ سنجیدہیں گامگیج زوراں۔ بلوچستان فزیوتھراپسٹ ایسوسی ایشن ءِ مرگ ءِ دم ءَ ہڑتال 15می روچ ءَ ہم جاری بوتگ۔ ایسوسی ایشن ءِ رہشوناں وتی بیان ءَ گوشتگ کہ فزیوتھراپسٹ چہ گوستگیں 6 ماہ ءَ زہرشانی کنگ ءَ آں، وتی شش لوٹ سرکار ءِ دیما پیش کتگ ءُ لوٹانی واستہ زہرشانی برجاہ ایں۔ 15 روچ ایں کہ ہڑتال ءَ نشتگیں، سرکار ءُ واکدارانی گوش ءَ مورے ہم نہ وارت۔ شد ہڑتال ءَ نشتگیں باسکانی حالت روچ پہ روچ گنتر بوگ ءَ ایں۔ آہاں گوشتگ کہ مردم دژمنیں سلیکٹڈ ءُ وابیں صوبائی سرکار، سر وزیر ءِ حسد ءُ کنت برقرار اَنت۔ ورنائیں فزیوتھراپسٹ چہ گوستگیں 15 روچ ءَ زمستان ءُ کوئٹہ ءِ سارتی ءَ فٹ پاتھ ءِ سرا کپتگ اَنت۔ بلوچستان ءِ سرکار وت پدمنتگیں صوبہ ءِ جان سلامتی ءِ شعبہ ءَ گیشتر تباہ ءُ برباد کنگ ءَ ایں۔ بلوچستان یکیں وہد ءَ وشحال ءُ بدحالیں صوبہ یے۔ معدنیات ءُ گواجناں سرریچیں صوبہ اے دور ءَ ہم جان سلامتی، وانگ ءُ زانگ، روزگار ءُ ایدگہ آسراتیاں زبہر ایں۔ بلوچستان ءِ گیشتریں اسکول بند اَنت ءُ جان سلامتی ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ پنجگور ءَ پاکستان ءُ ایران ءِ سیمسر ءَ بیپار، موبائل کمپنیانی انٹرنیٹ ءِ بند بوگ ءُ ایدگہ لوٹانی ہاترا شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ شہر ءِ مزن ءُ کسانیں مارکیٹ، بینک ءُ ایدگہ مالیاتی ادارہ بند بوتگ اَنت۔ ہڑتال ءِ جار انجمن تاجران کمیٹی ءَ جتگ۔ تاجران کمیٹی ءِ رہشوناں گوشتگ کہ پنجگور ءَ ہڑتال پاکستان ءُ ایران ءِ بارڈر ءُ انٹرنیٹ ءِ بندش، ایدگہ جیڑہانی واستہ کنگ بوگ ءَ ایں ءُ داں اے جیڑہ ہلاس نہ باں ہڑتال برجاہ بیت۔ آہاں گوشتگ کہ ما 11 نکتہی ڈرافٹے انتظامیہ ءَ داتگ، داں آئی ءِ سرا عمل کنگ نہ بیت، ہڑتال ہلاس نہ بیت ءُ اگاں معاملہ دراج کش بوت گڑا ما سی پیک روڈ ءَ بند کنیں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بیزنجو ءَ گوں امریکی سفیر ڈونالڈ بلوم ءَ گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ امن ءُ ایمنی، امریکہ ءِ کمک ءَ بوؤکیں دیمروی کار ءُ ایدگہ معاملہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بیزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سیکورٹی جاور ہال چہ گوستگیں وہد ءَ گہتر بوتگ اَنت، قومی شاہراہ ءُ دیمروی منصوبہ محفوظ اَنت ءُ سڑکانی سرا ہما چیک پوسٹ ہلاس کتگ اَنت کہ المی نہ بوتگ اَنت۔ ریکوڈک کول بند ءَ صوبہ ءِ درستیں سیاسی گل آن بورڈ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ماحولیاتی بدلیاں مزنیں تاوانے داتگ، برے مئے گورا ہشک سالی ایں ءُ برے ہار کایاں۔ بلوچستان ءِ آبادی کم ءُ زمین گیشتریں، میتگ شنگ ءُ شانگ ءَ، پمشکا مردماں آسراتی دئیگ مشکل ایں۔ آئی ءَ گوشتگ کہ افغان پناہگیر ما جاگہ داتگ اَنت، بلے واہگ ہمیش اِنت کہ افغانستان ءِ جیڑہ ہلاس بہ بیت ءُ آ وتی ملک ءَ برواں۔ امریکی سفیر ڈونالڈ بلوم ءَ گوشتگ کہ امریکی حکومت تعمیر نو ءُ ماحولیاتی بدلی ءِ اثراتاں گر ءُ دار ءَ کمک کن۔ عالمی بینک ءُ ڈونرز ادارہ ہارجتیں دمگاں کشت ءُ کشار ءُ ایدگہ شعبہاں فنڈ دیاں۔ امریکہ ءَ افغان پناہگیرانی واستہ 100 ملین ڈالر گیشینتگ۔ ریکوڈک ریفرنس ءَ چیف جسٹس ءَ گوشتگ کہ پاکستان ءَ انصاف ءِ نظام ءَ گہتری آرگ پہ ما مزنیں چیلنجے۔ عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءَ ریکوڈک ءَ ہمگرنچیں صدارتی ریفرنس گوشداشتگ۔ سرمایہ کار کمپنی بیرک گولڈ ءِ وکیل مخدوم علی خان ءَ وتی دلیل سرجم کتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ سیمسر، صوبہ ءُ ضلع ءَ سیکورٹی دئیگ حکومت ءِ ذمہ داری بیت ءُ پروجیکٹ ءِ تہا کمپنی سیکورٹی داں۔ جسٹس منیب اختر ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءَ 50 درسد شیئر پاکستان ئیگ اَں، اڑ ءُ جیڑہے بہ بی پاکستان ءِ سرا ہم اثر کپی۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ پاکستان سرکار ہرچی کاں میان استمانی قانون ءَ بچاریت ءُ بکاں، کمپنی پدا میان استمانی ثالثی ءِ فورمے ءَ رو۔ پاکستان ءِ عدالتی نظام ءُ میان استمانی عدالتی نظام ءَ باز فرق ایں۔ پاکستان ءِ انصاف ءِ نظام ءَ گہتری آرگ پہ ما یک مزنیں چیلنجے۔ نوں دلگوش کنیں درملکی ہالاں۔ چین ءِ دری کارانی وزارت ءَ گوشتگ کہ گوں پاکستان ءَ چار نوکیں راہداریانی سرا تپاک بوتگ۔ چین پہ اے گپ ءَ گوں پاکستان ءَ عملی کمک ءَ ساڑی اِنت کہ سی پیک منصوبہانی سرا اشتاپی ءَ کار کنگ بہ بیت۔ ترجمان ءَ وتی بریفنگ ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءِ چین ءِ تر ءُ تاب ءَ اے گپ ءَ تپاک کتگ کہ چار نوکیں راہداری، ڈیجیٹل، صنعتی، کشت ءُ کشار ءُ جان سلامتی ءِ شعبہاں اشتاپی ءَ کار بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ چین پہ بلوچستان ءَ سولر پینل سوگات کاں۔ سی پیک پاکستان ءُ چین ءِ پر ارزشتیں منصوبہ یے کہ ایشی ءَ پاکستان ءِ چاگردی ءُ اقتصادی دیمروی ءَ ءُ دمگ ءِ رابطہ ءَ مزنیں کردے ادا کتگ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شپ وش بات۔